درود بینندگان شبکه‌های اجتماعی دلیر ممالی، امیدوارم خوب و خوش و سر حال هستید. 22 دکبر 2022 میلادی و برفی در انتظارم در دوشنبه آمد و از روی وعده‌ای که ما داده بودیم شنبه در قبول رئیس و وزیرها و ما اولین شنبه اومدیم با کمیته دین تنظیم عنعنه و جشن مراسم از حکومت جمهوری تاجیکستان کوچه لاهوتی 14 نزد سابق بازار شاه منصور و در روز قبول می‌بینید که ولی شهروندا بر روز قبول در کمیته دین میآیند و یا نه و آیا معاون و یا راهبرا و یا دفتر مطبوعاتی کسی در قبول شهروندا هستند و یا نه ما عیناً هر چیزی که هست نشان میدیم و یک چیز پیشکی میخوام درج کنم که این لایحه ما در همکاری با نفرایی که در اداره و وزارت‌ها در سمت دفتر مطبوعاتی کار میکنند راه اندازی میشود و در کمیته دین برادر ما دوست ما افشین مقیم در این سمت همچون سخنگوی کمیته شده کار میکنند و فکر میکنم که منتظرم هستند دمی در میریم. خب افشین جان میبینیم که سلام علیکم، میبینیم که دست چی حجتی هم هست از بخش دین نوحیه بعضی حجت‌های ثبوتشون روان کرده هستند بعد دست کسی. بله. روز قبول است. بله. کسی انتظار است ما اگر ما هم شهروند بیام قبول ده. هیچ مشکل نیست مرامت راهبری ما در حضور دارن میتونن اشتراک کنن میتونید سلامت. یعنی هر شهروند وقتی که اومد هم خیلی ساده عادی میگذره. یگان مشکل نیست اینجا پاسبانمون هستن مراجعت میکنن وابسته به سمت فعالیت به نزد سرداران رئیس و مدیران بخش و رئیس کمیته معاونین رئیس کمیته هم حضور دارن وابسته به اون سمت مراجعتی که هست میتونیم راهنمایی کنیم برای قبول. میریم ادامه فقط ما گفتم که راهبر معلم رو پرسید از کمیته برآمدن یا که از سلام معلم جان شما از کمیته اویلا برآمدید یا که از کمیته دین؟ از دین برآمدید؟ روز قبول آمده بودید شما با اجازه میبخشید شما کی قبول کرد در روز قبول؟ نبودن رئیس نبودن رئیس کمیته نبودن؟ نه نبودن. چه شد شما گفتید که هستن رئیس کمیته حضور دارن حضور دارن؟ معاونین رئیس کمیته هم حضور دارن مرامت پیداگان صحبت کرده؟ رئیس کمیته هم از صبح بودن اون چی که ما دیدیم رفتن چی مشکل بود من تا کجا بررسی شد؟ نوار نگیرم. خب باشد. بیاد پشتی نوار نوشم. پشتی نوار صحبت میکنم. مثلا تو چی اون چی که نو صحبت کردیم معلم الکی قبول کرده هستن. اون چی که گفتن که مسئله کمک یک جا صحبت کردیم اگر یادتون باشه. معاون قبول کردن دیگه. بله. افشین جان اینو میخوام فهم کنم یک شهروند وقتی بیاد باید با خودش چه حجت داشته باشه در قبول؟ خب اصلا در اساس قانون جمهوری تاجیکستان درباره مراجعت‌های شخصان حقوقی و واقعی باید پیش از همه شخص باید که وقتی به طور الکترونی مراجعت میکند سراغ حقوقیش معین کردگی باشد سراغ اونجا که زندگی میکند و شناسنامه حجت تصدیق کننده شخصیت. ولی ببینید شما در قبولگاه ما مسئولیتی که کردیم شما را پیشواز گرفتید. اگر یک شهروندی عادی بیاد بعد از پلیس گذاشتن کجا میره؟ کی قبول میکند ما ادامه؟ پلیس رو راهنمایی میکند. اون پاسپورت که در نزد در رسید است وابسته به سمت مراجعتش که است مثلا اگر وابسته به تنظیم عنعنه مراسم باشد برای ریاست تنظیم عنعنه روان میکنند اگر وابسته به مسجدهای نمیدونم دیگر اتحادیه دینی باشد برای ریاست اتحادیه دینی اگر با راهبریت مراجعتی دارد میتونن نزد رئیس کمیته یا معاون رئیس کمیته. از این میبرد که پلیس هایی که دمی در ایستادن اونها هم الکی آگاهن که در کلام وزارت اداره ایستادن و کجا باید بله اون روی خط مکمل در اختیار اونها هم هست بود رقم تلفن و با همین چیز البته اونا رو راهنمایی میکنن. حالا ما را کی انتظار است امروز ما نزد کی میتونیم چقدر که فهمیدیم یعنی رئیس الکی رفتن برآمده هستند معاونا کی قبول میکنن؟ معاونا هر سه معاون در اونجا به فکرم حضور دارن. بیاد نزد یکی از معاونا را هم نباشن. خب قبول معاون رئیس معاون رئیس کمیته عزیزان میرزازاده هستند و کارکنان اون که میکنن نزد خب این دری کجا است اینجا را این باشون درود بر شما صبح بخیر سلامت باشید شما خوب هستین ان شاء الله تشکر تشریح دادیم در روز قبول وقتی بیمانید سلامت باشین روز قبول شهروندان است بله راهبری کمیته سرداران رئیس جمهور آماده هستند که شهروندان رو در روز قبول و عرض و مراجعتی و آنها رسیدگی کنند و پیوسته نه اینکه در روزهای شنبه در دیگر روزها نیز ما نیز شهروندان رو بی ممانعت بی مشکلی قبول میکنیم. با اجازه میتونیم 6 تا صحبت کنیم؟ بخشش
ҳозир мо дами дар вақте ки меомадем бо Афшинҷон як модареро дидем ки аз рӯи лаҳнашон шояд аз ин ҳамзабонони он тарафи марз бошад. бошад. хуб, модар гуфтанд ки ман будам назди муовин, вале роҳбара наёфтам. шумо гуфтед ки роҳбар ҳузур дорад, яъне дақиқан роҳбар буданд ё набуданд? раиси кумита, бале. ман будам. онҳо гуфтанд ки рафтанд, яъне моро надидам, шумо гуфтанд. Не, дар ҳоле ки ман қабул кардам. шумо он зана қабул кардед? қабул кардам. Аҳа. муроҷиат кардам вобаста ба расондани кӯмак. ман гуфтам ки ҳатман ба маҳалли зисти худ, яъне мақомоти иҷрои ҳукумати давлатӣ, ноҳияи мисол федератсия ки дар он ҷо шӯъбаи ҳифзи иҷтимоӣ аст, он нафарони эҳтиёҷмандро ба қайд мегиранд, муроҷиат намоянд. онҳо дар доираи имконият кӯмак менамоянд. фаҳмо, дар як рӯз чанд нафар шумо рӯзҳои қабул тақрибан қабул мекунед? баъзан то 10 нафар ба ҳисоб миёна мисол қабул мекунем. бештари мавзӯъҳо чи аст? Бештари муроҷиатҳо? бештари муроҷиатҳо вобаста ба масъалаҳои соҳавӣ ҳастанд. вобаста ба баъзе проблемаҳои оилавӣ ҳастанд. мо роҳнамоӣ мекунем ба бахшҳои кор бо занон ва оила ва баъзан масъалаҳо вобаста ба мисол иттиҳои динӣ, мисол вобаста ба масъалаҳои масҷидҳо ки дар сатҳи маҳаллӣ бахшҳо шӯъбаҳои дин танзим меёнанд, ҷашну маросим дорем ва роҳнамоӣ мекунем ки ҳамзамон дар доираи қонунгузорӣ ба маҳалли зисти худ муроҷиат кунанд. вобаста ба ҳаҷи фарзӣ ва ҳаҷи умра ҳоли муроҷиатҳо чӣ хел аст? муроҷиатҳо кам шуданд. чӣ тавре медонед, 3 сол аллакай 3 сол аст ки беморӣ ҳамагири COVID-19 тамоми ҷаҳонро фаро гирифтааст ва Тоҷикистон низ дар канор нест ва вобаста ба ин 2 соли сеюм аст ки сафарбарии шаҳрвандон ба ҳаҷи фарзӣ ва умра манъ шудааст ва дар доираи ин ҳам муроҷиатҳо низ камтар шудаанд. як моҳи пеш фаҳмидем ки ҳаҷи умра барои мо иҷозат шуд ё ки не ҳозиам? не, дар доираи ин тартиби расмӣ ҳоли ин иҷозат сурат нагирифтааст. дар масъалаи ҳаҷи фарзӣ имсол моро чӣ интизор аст баъд аз масалан 3-4 моҳи дигар? хайр, вобаста ба гуфтам ку ҳолати хуб гардидани вазъи беҳдоштӣ, ин масъала матраҳ мегардад аз ҷониби роҳбарият ва ниҳоди марбута, яъне шӯъбаи ҳаҷ, ташкили ҳаҷ ва байналмилалии кумита. ҳоли ягон ҷавоби дақиқ надорем, ҳоли дар ҳолати номуайяне. бале, дар ин масъала ягон посухи, яъне соли ҷорӣ оё мешад намешад, ман ҳеҷ гуфта наметавонам барои шумо. хуб, яъне як шаҳрванд дилхоҳ рӯз ба ғайр аз рӯзи қабулан шумо гуфтед метавонад то назди шумо ташриф биёрад, хеле ба осонӣ бале. пас ин ки мардуми мо бовар надоранд ки роҳбару вазиру муовинҳо дастрасан дар чи аст? чаро ино ба ин нобоварӣ расиданд мардум? шояд дар баъзе ниҳодҳо дар маҳал, дар сатҳи маҳал ба он баъзе он шаҳрвандоне ки баъзе мушкилиҳо доранд ба ниҳодҳои дахлдор муроҷиат намекунанд шояд ва аз ин рӯ ба арзу шикояти онҳо шояд расидагӣ накунанд ва он шакле ки ҳамун шаҳрванд мехоҳад. аз ин рӯ баъзан дилсардӣ, дилхунукии шаҳрвандон шояд ки аз ҳамин ба назар расад, аз ҳамин нигоҳ. лекин аксар вақт мо шаҳрвандонро дар доираи қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи муроҷиатҳои шахсони воқеӣ ва ҳуқуқӣ қабул мекунем. дар ин масъала масъулони мо ҳам ҳастанд. ҳар як шаҳрвандро ба қайд мегиранд ва ҳар як муроҷиати шаҳрванд арз аст, он як таклиф аст, дархост аст, ба қайд гирифта мешавад, зери назорат қарор дорад дар доираи имконият барои ҳалли мушкилии ҳамон шаҳрвандон. роҳбарияти кумита, ҳамин раёсатҳои марбутаи кумита мусоидат мекунанд ки бисёр масъалаҳо, мисол мо роҳнамоӣ мекунем ки дар
سطح محلی در مقامات اجرایی حکومت دولتی ولایت و شهر نایایی که اونجا شعبه مذکور بخش‌های دین تنظیم عمل جشن مراسم موجود هستند ما با آنها همکاری میکنیم جهت رسیدگی به مشکلات آنها نیز در دایره امکانیت حرکت میکنیم که کمک رسانیم. سلامت باشین. خب افشین چی خلاصه آمدیم باز کجا میتونیم بریم؟ میتونیم پیش در بریم. خب ندیده هر نفری که مراجعت میکنه صحبت کنیم. میام صحبت میکنیم. برای ما معلوم شد که خود رئیس کجا شدن که پای کاری رفتن؟ رئیس دستگاه اجرایی پرزیدنت برآمده هستن باید بیان یکم دقیقه پس گشت میبرن. اگر که ما امکانی صحبت داریم هم. نه مشکل نیست البته چرا. سلام شد. خب تلفن های باوری کمیته چند است که اگر مثلا ما میتونیم که بگیم که یک تلفن هست که 24 ساعت کار میکنه که تلفن ها فقط ساعت کاری است؟ بله نه تلفن هم هست که 24 ساعت کار میکنه مخصوصا در اون دوره‌ای که خروج پاندمی کرونا ویروس در اوج ما تلفن‌های موبیل رو همراه حتی به خانه می‌بردیم و اونجا که تماس میشد هر مسئله که میشد با سوال پاسخ می‌گفتیم اما تلفن‌های هم کاری و هم تلفن‌های باشور احمد سلام باشین رحمت بخشش موبیلی در سامانه رسمی کمیته جای داده شده است. بله و آن را ما می‌تونیم از طریق آنها مراجعه‌های هموطنان رو قبول کنیم و چند است رقم تلفن باوری کمیته؟ 988 20 66 66 این رقم تلفنی موبیلی که شهروندان میتونن هم از طریق پیام رسان ها و هم از طریق تلفنی صحبت کنند و مراجعات خود را گذارند و همچنین تلفن 223 12 58 هم میتونن که تلفن کنند و اونجا مراجعات ثبت کنند. شعبه کادرها خب برادرای که اگر روزی که آمدید مبادا به خود راهبر کار گذاشتین اینجاست اتاق کاریش نه کجا بود اتاق کاری راهبر؟ اتاق کاری راهبر اونجا داخل کلا؟ بله بله این طرف داخل بله میگم قهوه‌خانه رئیس کمیته. آها یعنی در شناخت راهروها هم میتونه بله این اتاق رئیس کمیته میشه. این قبول در فصل در نوشته شده است. ولی ساعت هم چند شد از این صبح؟ حاضر یک لحظه ساعت 10:43 10:43 تا ساعت 11 رئیس کجا شدن گفتم؟ رئیس بعد از کجا پرزیدنت رفت است نه یاردمشون ضرورت اگر مسئله شای یاردمشی درود به شما بخشش یک بار اجازه هست؟ سلام شد ما حالی 15 دقیقه دیگه داریم برای جناب دولت‌زاده سلیمان رو ببینیم نیستن؟ نه 10 دقیقه پیش برو اومدم دستگاه رفتن. خب دستوراتی که یک شهروند اگر کاری تعجیلی داشته باشه واسه روزی قبول ساعت قبول اومد موبین ما هست موبین یکم هست موبین دیگری ما هست یعنی در سرداری کادر ما هست اما همونجا کار ما سرداری افساتا اونجا هست. اگر خواهش دارید این که در نزدیکی کابینت سردار شعبه کادر هست در رغبت دارید باشه. خب در رئیس هم باز است نگاری؟ در رئیس باز است. بله. کرسی رئیس خالی است. خب امیدوارم که دیگر دو رئیس هستن در جای کارشون. میرن نوشم ایدوما. برای کار با شما بخشش. یک بار با این نام و نسب میتونیم با آشنا شیم برادر عزیز دولت‌زاده سلیمان پیرخان این رئیس کمیته دین تنظیم آنها و جشن مراسم از حکومت جمهوری اسلامی نشون. خب. شعبه کادرها؟ بله شعبه کادرها. وظیفه این است چی برات از شعبه کادرها داری برایشون؟ شعبه کادرها به طور معمول مسئله حجت‌گذاری کارمندان نظارت ترتیبات کاری در کمیته این سردار شما حضور دارد دلیر جبارov ممنون شما. سلام علیکم برادر. بخشش. کارمندان ساحه. سلام باشین بخشش. خوب هستین؟ سلامت باشین. روز قبول اومدین هم شهروند از شما دل خواهر روز شنبه آماده قبول هستین؟ با شما مراجعت میکنم بعد از معاون و راهبرها کدام مسائلی وابسته به ساحه شما هست؟ اگر با مسئله نو باشه نزد راهبران میگن روان میکنن. با کار قبول کردن از کار آزاد کردن همه در صلاحیت فقط در کمیته که در جمع شعبه هاتون هم در تمام جمهوری اون شعبه ها در خدمت مقامات مراجعه میکنن مقامات اجرایی. قبول مکتوب ها در کجاست؟ در بخش عمومی است. در بخش عمومی کار نکنید روز شنبه بخش عمومی برایش کار با شما سلامت شد ولی میریم بخش عمومی نباشم ببینیم که قبول مکتوبا در روز شنبه هست و یا نه. بخش عمومی
سازمان بخش عمومی مهربان دوستی هستند که عین حال از بس که رئیس کمیته هستند در قبول همون موقع مدیر بخش چی هستند عمومی هستند نه دیگه همونی که در قبولگاه بودن نه؟ بله همونی که در قبولگاه بودن این کس مدیر بخش عمومی هستند در ما قبول مکتوب ها بله سلامت باشین اینجا چی اداره است؟ اینجا از بخش حقوقی ما این زیرتوبه شعبه تامینات حقوقی و کادرها میشد از بس سردار شعبه هستند امروز مدیر بخش حقوق حضور ندارند یک چیز اخیرا سوالی که میکنم بعد دیگه بیرون بشم از کمیته 50 در 50 است یعنی 50% کارمندای کمیته دین هستن 50% نیستن چرا وضعیت چنین است زیرا امروز عملا روزی کاری نیست و تنها اون راهبران حضور دارن که تنها مسئولیت دارن که امروز در روز قبول حضور داشته باشند یعنی همه کارمندان حق دارن که امروز به کار نیایند چون روز حق قانونی آنها است و امروز روز استراحتی است 50% دیگر از با سبب روز قبول میآیند بله حالا این 50% هم که اگر راهبر نیستن میتونن امروز به کار حضور نداشته باشند در کار سلامت باشین برای کار باشون برادر بخشش شما را از کار ماندین دیگه خب یک چیز اشاره کنم در جون که امروز میبینید همه با لباس غیر رسمی چون عملا امروز روز شنبه است و روز غیر کاری است روز استراحتی است عملا آخه تو ساعت 12 ساعتی کاری نیست نه عملا روز کاملا روز استراحتی است روز شنبه و یک شنبه اما از بس که روزی قبول داره امروز گذاشته شده است عادتا سرداران رئیست شعبه بخش و رئیس کمیته معاونین برای قبول میبرند خب فهمم بریم نباشم اگر سردار شما اینجا باشد میتونید صحبت کنید رئیست تشخیص رئیس تحلیل تشخیصی وظیفه اینو چی است تشخیصی ادبیات‌های دینی آها می‌دارین نشون اینا درشون باز شد سلام علیکم بچه‌ها بخشش تشخیص ادبیات‌های دینی تشخیص ادبیات دینی بله حالا اینجا ما چند تا ادبیات هم می‌بینیم نه این بسته بله همه کتاب‌هایی که اینجا پریشان استفاده هستن همه به خاطر گذراندن از تشخیص دولتی دینشناسی آورده شدن و متخصصین ریاست به همین کتاب‌ها خلاصه‌ای در اختیار می‌دن ابراهام وهاب زاده با اجازه ریاست هستن درود به شما سلام علیکم کدران ما با افشین حرکت بریم دلیلش میشناسید یکی از ژورنالیست‌های خوب ما دلیل عمالی هستن تشکر همین محبت رفت قبول شهروندان در کمیته امروز میخوام که اینیکاس کنم میتونید با اجازه میتونم 4 جمله من با اجازه شم بخشش اجازه هست اصلا سمت فعالیت ما گذراندنی شینه بعد راحت بشین بخشش خب تشخیص دینشناسی حجت‌های تأسیسی اتحادیه‌های دینی ادبیات دینی و دیگر اشیاء و مواد تعیینات دینی با مقصد معین نمودن خصلت دینی آنها یعنی در ادبیات‌هایی که به جمهوری تاجیکستان وارد کرده میشوند از جمهوری صادر میگردند استحصال فروش و پهن نمودن آنها تشخیص دینشناسی معین مینماید که آیا عقیده‌های افراطی مسائل دعوت‌های عمومی در به عمل برآوردن فعالیت اکستریمیستی برانگیختن کینه و عداوت دینی مذهبی موجود هستند یا نه از این رو از بس که هرچند امروز روز استراحت است ما همیشه روزهای شنبه در کار هستیم چون که حجم کار زیاد است مسئولیت مخصوص رو تقاضا میکند بنابر همین ما چون هر وقت هم کار خودمون رو انجام میدیم روزهای شنبه آیا شهروندا بارش است که به شما مراجعت کنند باشن باید بیان مسئله و پرابلم برای شما در حالت مراجعت شهروندان راهبریت کمیته قبول میکند اگر مسئله که شهروند مراجعت کرده باشد خاصی سمت فعالیت ریاست ما باشد ما حتما مسئله رو بررسی میکنیم و کوشش میکنیم که مسئله حل خود رو همین روی خط ادبیات‌های دینی که استفادهش ممنوع است در تاجیکستان همین روی خط نهایی شد یا نه روی خط وجود دارد نازکی کار در این که ادبیات ممنوع با قرار سود معین کرده می شود از تجربه دولت‌های مثلا روسیه قزاقستان دولت‌های آسیای مرکزی قرار سود معین میکند که کدام ادبیات استفاده آن در حدود همان جمهوری ممنوع است ما تشخیص دین شناسی میگذاریم
ва вобаста ба адабиёти муайян хулосаи дахлдор пешниҳод мекунад. шумо пешниҳод кардед як рӯи хате ба суди олӣ мо ё не? Ин масъала идома дорад, чунки ташхис идома дорад. пас афроде ки то ин вақт худое накарда пушти истифодаи адабиёт агар ба ҳабс рафтан, оно метавонанд бигӯянд ки мо хабар надоштем ки истифодаи ин адабиёт мамнӯъ буд. Метавонанд худшонро бегуноҳ ҳис кунанд, мегӯянд мо хабар надоштем, рӯи хата намедонем куҷо. Ин масъала ба мақомоти ҳифзи ҳуқуқ дахл дорад. Мо мазмуну муҳтавои адабиётро муайян мекунем ки то кадом андоза ба амният ва бехатарии кишвар таҳдид мекунад ё не. саломат бошем барори кор шумо. хуб дига идора мерем бахшинҷо. саломат бошем барори кор. хуб мо ба ошонаи дуюм боло шуда истодем. инҷо кадом шӯъба ҳаст гуфтед? اینجا اداره محاسبات است. شعبه رابطه‌های بین‌المللی تشکیل حج است که عملاً 2 سال باز بیکار هستند چون مراسم حج برگزار نشد. و خب امسال هم معلوم نیست گفتن موی. نامعلوم است. ولی میدونم که پس کسی کار میکنه یا نه؟ بچه شعبه حج هستن لطفاً نازنین. نیستن عملاً نیستن. خب اگر روز شنبه که کار افتاد کسی معاون صحابی که بودن میتونستن اونو با مراجعات شهروندان پاسخ بدن. پس اینو نه لازم نداره ما با بحث پولی نداریم ولی میخوام فهمم که اگر بچه‌هایی که مثلا در سمت تشکیل حج کار میکنن و عملاً 3 سال شد بیکارن اینا مزد معاش خیلی اینا خدمتچی دولتی هستن و کار خودم میکنن انجام میدن فهمم سلام علیکم میریم با شما میدم این هم راهروای کمیته دین و ما دیگه وایستا ایستا بیرون هم میشیم ошонаи дини мо кумитаи кору занон ва оила. کمیته کار و زنان و آیله. در ошонаи дини мо бинои мо онҳо фаъолият мекунанд. در همسایگی دوستانه زندگی داریم دیگه. بله کمیته دین با کمیته کار و زنان و آیله. بله. لاهوتی 14 بودن این سراغ. 14 بله. خب همین گونه‌ای که ما وارد بینا شده بودیم همین طور دیگه با آهستگی بیرون میشیم. خب با امیدی که یک روز با خود رئیس کمیته هم دیدار میکنیم. روز چهارشنبه میتونید بیاید. نزدیکترین روز قبول. روز چهارشنبه قبول دارد. بله روز چهارشنبه و شنبه قبول دارن. میتونید. چهارشنبه از ساعت چند؟ از ساعت 9 8 تا 11 اگر خطا نکنم اون تابلو در نزد در ویزان است. اور دیگر میتونیم ببینیم اونا. سلامت باشین برای کار با شما. و رحمت برای وقتی که برای ما گذراندیم. شما دیدید. یک پرس توری کوتاهی که تشکیل کردین برای ما و بیننده ها ما. امیدوارم مفید باشه. خب بیننده های عزیز این یک سیاحت کوتاه یا به قول پرس توری ما در کمیته دین تنظیم انا و جاش ما رسیم با تشکر از همکارمون افشین مقیم که هر واقعیت هایی که بود ما آشکارا نشان دادیم یعنی چند درصد کارمندا بودن چند درصدشون با دلیل اینکه روزی کاری نیست حضور نداشتن ولی اکثرا نفرایی که از پای حل پرابلم های شما هستن در جای کار بودن خب خود رئیس هم تا 10 دقیقه که ما دیر کردیم در جای کارشون حضور داشتن ولی متاسفانه ما خود رئیس رو دریافت نکردیم یعنی این پرس توری ما در روزهای قبول شهروندان در روزهای شنبه در دیگر اداره و وزارت و کارخانه ها ادامه می‌یابد تنها به یک خاطر که دلخواه رئیس وزیر و یا معاون او دسترس است ما یگان هنگامه نسازیم در روزهای قبول بیایم در ساعت قبول ما اونها رو می‌یابیم بار دیگر میتونید بدون آگاهی بیاید چون این خیلی صمیمیت‌تر می‌آید بی آگاهی بیاید یک بار تفتیش کنید چون این البته به فایده کار است هر چیزی که تحقیق میشود و بسیار واضح روشن میتونید نه به من زنگ زنید نه به هیچ کس کارمند دیگری کمیته بیاید و واقعیت‌ها را بگذار آشکار کنید من خواهش می‌کنم که به آگاهی بیننده‌های عزیز هموطنان عزیز شما بیاید به کمیته دین از پای حل پرابلم‌هاتون سلامت سربلند و خانه آباد باشید زنده باشید